سلام بینندگان عزیز، برنامه اخباری آزادی را میبینید. امروز چهارشنبه 7 آگوست است. من عبدالله اشرف هستم. حالا توجه کنید به سرخط موضوعهای برنامه امروز. مشتریان در بازارهای تاجیکستان میگویند به مشورت مقامات هم قدرت آنها برای آراستن دستورخوان پردبدبه ایدانه نمیرسد. گروه جنگجوی طالبان مسئولیت ترکش در کابل را بر دوش گرفت. در انفجار روز چهارشنبه کمش 95 کس مجروح شد. سال گذشته بر پایه اطلاعی رسمی در تاجیکستان بیش از 18,000 نفر از نفقه معیوبی محروم گشتند. اکثریت شاید این بیمارانی هستند که طبابت تاجیکستان می‌افتند. برای همین نفقه آنها قطع شده. جسد 6 شهروند تاجیکستان که روز 6 آگوست در صدمه مدهش در ولایت ریزن روسیه به هلاکت رسیدند به تاجیکستان فرستاده می شود. سفارت تاجیکستان در روسیه صدمه پرقربانی با شرکت شهروندان تاجیکستان را زیر نظارت گرفته است. بنابر اطلاع مسئولین سفارت، عین زمان مسئله انتقال دادن جسد 6 شهروند قربان شده تاجیکستان، نظیره نسرینووا، گلدانه نسرینووا، عبدالله سعیدوف، ولیجان محمودوف، اسلام خلیلوف، فیروز مولایف به تاجیکستان با مقامات روسیه هماهنگ کرده می شود. همچنین 6 تن دیگر از جمله رحمان احمدوف، فیضلی عطایف، فرقت براتوف، سمندر علیف که در پی صدمه جراحت برداشتند در بیمارخانه منطقه شاتسکی و 2 دیگر از زخمیان در دیگر بیمارستان بستری‌اند. به قول افسران اداره امور داخلی ولایت ریزن روسیه، در صدمه مرگبار در ناحیه ساسوی ولایت صبح بر وقت روز 6 آگوست رخ داد. مسافربر مهاجران تاجیک با ماشین تویوتا لند کروزر برخورده است. در نتیجه 6 نفر جان باخته، 6 کسی دیگر با برداشتن جراحت‌های وزنین جسمانی در بیمارخانه قرار دارند. امروز پرزیدنت تاجیکستان امامعلی رحمان در چهارچوب سفر به ناحیه خاولینگ در نمایشگاه هنرهای مردمی اشتراک نمود. رئیس جمهوری تاجیکستان در ملاقات با اهل جماعتچگی ناحیه ابراز داشت که عید قربان نباید به یک مسابقه دارایی یا خود توی تبدیل داده شود. کمیته دین هم به آن افرادی که روز یکشنبه در عید قربان دستورخوان پردبدبه می آرایند جریمه هنگفته وعده کرده است. اما در صحبت با خبرنگاران ما در بازار دوشنبه، بعضی از ساکنان گفتند به هشدار کمیته هم با این نرخ و نوا زور آنها تنها به آراستن دستورخوان خاکسارانه می رسد. گرانی نرخ محصولات و هشدار مقامات برای دستورخوان‌های با دبدبه خرید ساکنان را کم نکرده است. کمیته دین و رسم آیین‌های تاجیکستان از گذرانیدن ریدها در روز عید قربان هشدار داد، ولی مردم برای دستورخوان عیدانه خود را به بازار و رسته‌های میوه و شیرینی فروشی میزنند. ساکنان میگویند ناوابسته از نرخ و نوا باید برای عید دستورخوان خود را آرا دهند. های مگمی اگون چکنی هم یا 300 400 دستور کنیم مگر هیچ نکنیم. اگر همون کمتر کنه چی میشه مردم؟ همون کمترش هم خالی. کمتر است. باید کمون شگیرم از 1300 میگیرن. مشاهده می شود 3 روز پیش از عید ساکنان دانگی و شیرینی ها و گوشت بیشتر میخرند. مثل همه ساله نرخ محصولات هم در عرفه عید کمی گران شده است. با خصوص همین قیمت‌شوی نرخ محصولات در همین محصولات گوشتی دیده می شود اول. بعدا دیگه محصولات ما ببینیم که خوشمیوگی ها پیستا دانگی تا 20 سومون بلند شده نرخ. خب میوگی هم حالی به نظر رسیده است که سیب، شفتالو خب اینا بلند شدن. من پمیدور و بادرنگ هم بلند شد. نرخ محصولات از 10 تا 20% در بازارها گران شده است. کیلوی گوشت از 45 تا 60 سومانی در بازارها و در فروشگاه‌های بزرگ تا 75 سومانی رسیده است. تربوز و خربوزه هم وابسته از حجمشان از 20 تا 50 سومانی است. آب که قیمت میشه حساب همون مدت تقسیم میکنن، بورا تقسیم میکنن، ما هم کم تر قیمت‌تر میشه دما. مقامات چند سال باز میگویند در روز عیدهای دینی دستورخوان‌های پرخرج نآرایند و هم تاکید میکنند که رید گذرانده صاحب خانه‌های پرخرج را
تا 5000 سومانی جریمه میکنند. با مقصد نظارت و اجرای بند چهارم ماده 7 قانون جمهوری تاجیکستان درباره تنظیم همه جشن مراسم در جمهوری تاجیکستان که عهدهداری شهروندان را به میان میارد که باید در عرفه در عید دسترخوان‌های معنوی و خاکسارانه داشته باشند، از سوی نمایندگان کمیته و از سوی کارمندان ساحه در منطقه‌های کشور برگزاری ریدها در نظر داشته شده است. عید قربان یکی از دو عید مسلمانی سالها باز در تاجیکستان استراحت رسمی اعلان شده است. در این روز ساکنان برای ادای نماز به مسجدها رفته، سپس آنهایی که توان دارند قربانی کرده برای مهمانان دسترخوان می‌آرایند. شادمان یتیم، مولا رجب یوسفی، میرزا نبی خالقزاد، آزادی دوشنبه. گروه جنگجوی طالبان مسئولیت تشکیل ترکش در قسمت غربی کابل پایتخت افغانستان را بر دوش گرفت. صبح چهارشنبه 7 اوگوست ماشینی پر از مواد منفجره در نزدیکی اداره پلیس ترک کرد. بنابر اطلاع آخرین 95 نفر در این انفجار مجروح شدند. طاهر سفر با تفصیلات بیشتر. انفجار سخت صبح روز چهارشنبه پایتخت افغانستان شهر کابل را تکان داد و گفته وزارت امور داخلی در نزدیکی درآمدگاه اداره پلیس ماشینی بمبگذاری شده ترک کرد. مسئولیت انفجار را طالبان بر دوش گرفتند. در این ترکش 95 نفر آسیب دیدند. مقامات رسمی گفتند که مکان حادثه را تفتیش میکنند و از احتمال دور نیست که بعداً درباره شمار انیق قربانیان اطلاع بدهند. شاهدان میگویند ترکش بسیار سخت بود. ما فقط میدونیم چای صبح رفتیم که داخل هتل باشیم چای صبح بخوریم. متاسفانه هم پیش شام 6 بودیم که یک گرم پس خیز دیگه اطلاع پیدا نکردیم. حمله یک روز بعد از آن رخ داد که طالبان از مردم خواستند انتخابات پرزیدنتی 28 سپتامبر را تحریم کنند و تهدید کردند که حملات را از نو شروع میکنند. خشونت در افغانستان با وجود آنکه طالبان و امریکا ظاهراً به معاهده تاریخی بیرون کردن نیروهای خارجی به عوض آنکه افراطگرایان کشور را به حیث پایگاه تشکیل حمله ها استفاده نمیکنند نزدیک شدند، خاتمه نمی‌یابد. قبلا جانب‌ها از دستیابی به پیشرفت قابل ملاحظه در مذاکرات قطر خبر دادند. جنگجویان منطقه‌های بزرگ در افغانستان را زیر نظارت دارند. بسیاری از منصبداران دولتی خوف دارند که جنگ آنها با طالبان تا زمانی که نیروهای آمریکایی بیرون نشوند خاتمه نمی‌یابد. در این کشور بیشتر از 20,000 نفر نظامیان خارجی حضور دارند. یک شرکت ساختمانی در شهر دوشنبه که در جای منزل ساکنان بلند آشیانه ساختن است از آنها طلب دارد که زودتر جای را خالی کنند و در عوض از بنای نو ساخت خانه خواهند گرفت. ولی ساکنان کوچه حسین زاده دوشنبه به وعده های شفاهی شرکت باور ندارند و طلب دارند که شرکت با مهر و سند کفالت دهد که برابر ارزش خانه هایشان به آنها مالکیت می‌دهد. ماجرای ساکنان با شرکت در حال است که کران و اکسکاواتورهای شرکت عظیم ساختمانی الکی در نزدیکی منزلشان است. شادمانی یتیم موضوع را ادامه می‌دهد. در این بنا تقریبا کسی زندگی نمی کند چون به تدریج ویران می کنند. ساکنان بنا اجاره می نشینند و منتظر خانه های نو هستند. به استثنای یک عائله. عزیزه 2 فرزندش را به نزد مادر فرستاد و با شوهرش در اینجا زندگی دارد. سبب هم امضا نکردن قرارداد با خانه ساز است. 5 سال پیش بختیار پیدا شد. با ما قرارداد امضا کرد و کوههای طلایی وعده داد. اما وعده خالی. بعد امضای قرارداد پیشکی گم شد. این زمستان برگشت و گفت برای ساختمان اجازه گرفته است و خانه را می سازد. И стал говорить о том, что вот все, я получила разрешение, я буду строить. خانه را والدانش با وکالتنامه به عزیزه دادند. قرارداد پیشکی را آنها بستند. حالا خانواده عزیزه می‌خواهد یا پول خانه را بگیرد یا در بنای نو عین خانه را. Муж неоднократно к нему подходил. Еще никогда شوهرم چند دفعه پیش از برداشتن دیوار نزد او رفت. گفت که راه را بند نکنند. من اینجا چیز و چاره زیادی دارم. چگونه میبرم؟ خانه‌ساز گفت هیچ چیز لازم نیست. در کارشو در یک روز خانه را خالی میکنید. به ما حالا 2 یک خانگی در طبقه 5 وعده دادند که قسم زیادش ایوان است. مساحت خانه 16 متر مربع است.
ба назари ман ин одилона нест. Некий зал или что, да, по 16 квадратов, но я считаю, это ни в какие ворота не лезет. намояндаи ширкати хонасоз Бахтиёр Саидов ба хабарнигорони радиои Озодӣ иҷозаи сабт надод. شما ile kuşun iyice dumunu yandık. Мам, намекшу мира, я не могу. Входи тогда. Берун да буни тогда, берун да буни. вале баъдан гуфт ки ба оилаи азиза барои ҳар метри мураббаи хонаашон $500 пешниҳод кардааст, вале хонавода $1200 мехоҳад. бахтиёр Саидов мегӯяд ин қимат бисёр баланд аст ва гузашта аз ин ду хонаи якутоқиро шавҳараш худаш интихоб кардааст. ба гуфтаи хонасоз қарордоди байни ду тараф эътибор дорад ва бояд иҷро шавад, вале азиза ба талаби худаш пофишорӣ дорад. Куда мне еще сейчас идти, когда меня выживают с квартиры, да, можно так? маро аз хона меронанд. куҷо равам? ман аз ӯ ҳеҷ чиз намехоҳам. ҳаққи қонунии худро мехоҳам. хонае бо масоҳати муносиб. Ну, как бы равнозначно моей жилплощади, которая здесь находится. бо авҷ гирифтани хонасозӣ дар душанбе чунин даъвову кашмакашҳо ҳам зиёд шуданд ва умдатан бо пирӯзии хонасозон анҷом меёбанд. оҷонсии нафақа дар тоҷикистон пардохти нафақаи беш аз 18 000 нафарро ки маъюб эътироф шуда буданд қатъ кардааст. чаро маъюбон дар тоҷикистон бинобар хилофкорӣ чанд нафар аз нафақа маҳрум монданд? амриддин олимов гузориш медиҳад. гуфти бирам аз ман бирам бар худ намеоям дигар гуфти маро дигар. бибигул саъдиева ғаму андӯҳашро бо замзамаи суруд мебарорад. ӯ замоне узви ансамбли рубобнавозони филармония буд. баъди сафаре ба Украина зиндагиаш тағйир ёфт. садамаи атомии чернобил рух дод. баъд мондем, 2 моҳ мондем. бачаҳои ман вақте ки ҳомила будам дар батни ман ино аз ман заҳролуд шудагӣ. чӣ каселе ки даруни манда ҳаст, писарои ман ҳама хел каселиҳои асар мегузаронанд. қариб ки муддати сол агар хато накунам ками кам 4 маротиб бистарӣ мешавем. бибигул мегӯяд баъди талошҳои зиёд худу фарзандонашро маъюб эътироф карда ба онҳо нафақаи маъюбӣ таъин карданд. ҳоло даъво дорад ки нафақаи маъюбии набираю писарашро мақомот беасос қатъ кардаанд. ҳамаи ина мад назар карда барҳам маъюбии иное боздоштанд. мувофиқи оморҳои расмӣ ба гуфтаи масъулони вазорати тандурустӣ бар асоси қонун вақте нафаре ҳамчун бемор нафақаи маъюбӣ мегирад ва бо гузашти вақт сиҳатиаш беҳтар мешавад, нафақаи маъюбиашро қатъ мекунанд. оҷонсии суғуртаи иҷтимоӣ ва нафақаи тоҷикистон мегӯяд як санҷиш маълум кард ки ҳазорҳо нафар ки дар воқеъ маъюб нестанд нафақаи маъюбӣ мегирифтаанд. аксарияти шояд ин бемороне ҳастанд ки табобат шифошон ёфтанд. барои ҳамин нафақаи онҳо қатъ шуда истодааст. ба гуфтаи давлатзода баъди санҷиш 18 594 нафар аз гирифтани нафақа маҳрум карда шуданд. фахриддин гадоев мегӯяд 180 сомонии нафақаи маъюбиаш танҳо ба харидории нисфи доруҳо барои дармони баданаш мерасаду халос. гадоефи 33 сола ки маъюби гурӯҳи якум аст аз ҳисоби паррандапарварӣ баъзе камбудиҳояшро ҳал мекунад. рӯзои якшанбе бозор мерам, инами паррандаҳоро мебарам, камтар вай мекунам. парранда бозор ҳами якачинор колхоз Россия ҳамуҷа мерам, савдо мекунам. ҳаму зиндагӣ мекунам, ба ҳамуҷа рӯзгор мекунам, меомам бозорда. фахриддин соли 2012 вақте дар муҳоҷирати меҳнатӣ дар Русия дар сохтмоне кор мекард, аз ошёнаи 4 ҳафтида маҷрӯҳ шуд. дастом кор намекард, остоста худо ба шукр кор карда рафтам. ягон ҷом кор намекард, абсолют намекард. 1 солу 8 моҳ хоб будем, осмонро нигоҳ кардам. фахриддин имтиёзҳои иҷтимоӣ барои маъюбонро ночиз мешуморад ва мегӯяд ҳукумат дар ҳаққи ин табақаи муҳтоҷ бештар ғамхорӣ кунад. бинандаи арҷманд, вақти барномаи имрӯзи мо ба поён мерасад ва ахбори аз ин бештарро шумо дар сомонаи радиои озодӣ cw.ozodi.org ва саҳифаи озоди видео дар шабакаи иҷтимоии YouTube метавонед тамошо кунед. саҳифаҳои радиои озодӣ дар шабакаҳои иҷтимоии Facebook, Одноклассники ҳам фаъол ҳастанд. то барномаҳои баъдӣ, худоҳофиз.